چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ گچین کاریانی معطل دارگ ءِ بابت ءَ پنچ باسکی بینچ ءَ کیس گوش دارگ۔ چیف جسٹس آف پاکستان عمر عطا بندیال ءَ گوشتگ کہ ابید قانون ءِ حاکمی جمہوریت دیمروئی کت نہ کنت۔ اگاں سیاسی درجہ حرارت گیش بی گڑا جیڑہ گیش باں۔ جست ایش کہ الیکشن کمیشن تاریخ ءَ دیم ءَ برت کاں یا نہ کاں، اگاں الیکشن کمیشن ءَ اے واک ءُ اختیار است انت، گڑا گپ ہلاس بیت۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ ادارہ ءِ تہا کنفیوژن ءَ دور کنگ ءِ واستہ 13 باسکی بینچ جوڑ کنگ بہ بیت۔ گچین کاریانی برجم دارگ ءِ درگت ءَ سو موٹو ایکشن زورگ بوتگ۔ ہما روچ ءَ اے گپ بوتگ ات کہ سے ءُ چار ءِ اکثریت کیس ءِ رد بوتگ۔ ادارہ ءِ شرپ ءُ سلامتی برجاہ دارگ ءِ واستہ بائد فل کورٹ جوڑ کنگ بہ بیت۔ پی ٹی I راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ ججانی اختلافی نوٹ ءَ ہچ فرق نہ کپیت، تحریک انصاف آزاد عدلیہ ءِ لوٹوکیں۔ نون لیگ ءَ انچیں زالبولے ترجمان جوڑ کتگ کہ آ کونسلر ءِ گچین کاری ءَ ہم باج برت نہ کنت۔ بنجاہی وزیر پیپلز پارٹی ءِ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ اے آئینی ءُ گچین کاری جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ یکیں راہ فل کورٹ بینچ اِنت۔ آمید گس ءِ شرپ کنیں، لارجر بینچ ءِ باسک آمید گس ءَ بار بہر بانگ کنگ بوہگ ءَ اِنت۔ کنفیوژن ودی بوہگ ءَ اِنت، آمید گس ءِ ذمہ واری کہ کنفیوژن ءَ دور کنگ ءِ واستہ فل کورٹ جوڑ بہ کنت۔ ایم کیو ایم ءِ راہشون ڈاکٹر فاروق ستار ءَ گوشتگ کہ ما مردم شماری ءِ عمل ءَ دلگران، راستی ءِ دیما اتکگیں۔ مردم شماری ءِ ڈیٹا ءَ مارا رسائی دئیگ بہ بیت۔ کراچی ءَ پدا کم پیش دارگ بوہگ ءَ اِنت ءُ اے چوں ممکن اِنت کہ ہمک شہر ءِ مردم کراچی ءَ بیایاں ءُ آبادی ءَ کم ظاہر کنگ بہ بیت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءِ مینڈیٹ ءَ ما منیں ءُ پیپلز پارٹی مئے مینڈیٹ ءَ بہ منی۔ درباریاں بلاول گوشتگ کہ ما تئی سروکی ءَ کراچی ءَ فتح کتگ۔ الیکشن کمیشن کردار پیپلز پارٹی ءِ بی ٹیم ءِ کردار اِنت۔ کراچی ءَ مدام زبہر کنگ بوتگ ءُ کراچی ءِ ورنا ملازمت رسگ ءَ نہ اِنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ ما گوں امریکہ ءَ وتی دوستی ءِ قدر ءِ نگاہ ءَ چاریں۔ مہمانداریں ملکانی منتوار ایں کہ پاکستان ءُ امریکہ ءِ جمہوریت ءِ سرا سروکی ءِ کانفرنس ءَ بہر نہ زوریں۔ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءُ چین ءِ صدر شی جن پنگ ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ۔ شہزادہ محمد بن سلمان ءُ چینی صدر ءَ دوئیں ملکانی سیادیانی سرا زور داتگ ءُ اے درگت ءَ سعودی ولی عہد ءَ ایران ءُ سعودی سیاسی سیادیانی پیشرفت ءِ سرا چین ءِ کردار ساڑتگ۔ چیئرمین تحریک انصاف عمران خان ءَ تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءِ بیان ءِ سرا پسو داتگ۔ اسلام آباد ءِ آمید گس ءِ پیشی ءَ پد پی ٹی I سروک ءَ گوشتگ کہ منی واہش ہمیش اِنت کہ ما دوئیں بہ بئیں، بلے اگاں رانا ثناء اللہ ءِ واہش ہمیش اِنت کہ ما دوئیناں چہ یکے وجود بہ بیت، گڑا آئی ءِ جند ءِ وجود نہ بیت۔ پی ٹی I ءِ راہشون شاہ محمود قریشی ءَ از خود نوٹس ءِ سرا سپریم کورٹ ءِ دو ججز ءِ فیصلہ ءِ سرا رد عمل داتگ۔ شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ ججاں وتی رائے ءُ نوٹس پبلک کنگ نہ لوٹی۔ مریم نواز ءُ رانا ثناء اللہ ءِ بیان ءَ چہ پدر بی کہ ایشانی پندل بے سوب بوتگ اَنت۔ تحریک انصاف ءِ ووٹ جہانگیر ترین ءِ گورا نہ رونت، مہلوک عمران خان ءِ نظریہ ءَ گوں اوشتاتگ۔ بنجاہی وزیر برائے توانائی خرم دستگیر ءَ عمران خان ءِ زمان پارک ءِ بل پر کنگ ءِ شور ءُ صلاح داتگ۔ خرم دستگیر ءَ گوشتگ کہ اگاں عمران خان یک دگہ مقدمہ ءَ چہ رکگ لوٹی، گڑا لاہور الیکٹرک سپلائی کمپنی ءِ ملازماں زمان پارک ءِ تہا چیکنگ ءِ اجازت بداں۔ آئی ءَ گوشتگ کہ اگاں عمران خان ءِ لین ءِ بل پر کن، گڑا یک مقدمہ ءَ چہ رکت کنت۔ اقتصادی رابطہ کمیٹی دیوان ءَ ریکوڈک ءَ بلوچستان ءِ شیئرز ءِ واستہ 65 ارب کلدار ءِ منظوری دئیگ بوتگ۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءِ سروکی ءَ اقتصادی رابطہ کمیٹی ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ جتائیں درمانانی نہاد ءِ گیشی ءِ سمری ءِ سرا غور کنگ معطل دارگ بوتگ۔ ای سی سی ءَ ریمڈی سیور انجیکشن ءِ ریٹ برجاہ دارگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ اسلام آباد، کراچی ءُ لاہور ایئرپورٹس ءَ آؤٹ سورس کنگ ءِ سمری ہم معطل کنگ بوتگ۔ کوئٹہ ءَ افطاری ءِ واستہ مہلوک ءَ دیم پہ بازاری پکوڑا ءُ سموسہاں کتگ۔ گران نیادی بوگ ءَ ابید مہلوک ءِ گوشگ اِنت کہ اگاں افطار دسترخوان ءِ سرا پکوڑا سموسہ مہ باں، گڑا رمضان ءِ مزہ نئے۔ دومی نیمگ ءَ دکاندارانی گوشگ اِنت کہ آرت، کوکنگ آئل ءُ مرچ مسالہ گران بوگ ءِ سبب ءَ نہاد ءَ گیشی بوتگ ءَ، بلے مہلوک ءِ رش ءَ کمی نیتکگ۔ کوئٹہ ءَ رمضان ءِ ماہ ءِ سبب ءَ ہمک کنڈ ءَ فروٹ چاٹ اسٹالز گندگ باں۔ دپ پچی ءَ فروٹ چاٹ اسٹالز مزنیں کچے ءَ گندگ نہ باں، بلے روزہ دارانی بالاد وشنود کنگ ءِ واستہ اے فروٹ چاٹ اسٹالز ہمک نیمگ ءَ استاں۔ ایشانی زرت ءُ زور ءَ داں افطاری ءَ برجاہ بیت۔ نصیر آباد ءَ رمضان المبارک ءِ ماہ ءَ گران نیادی ءَ مہلوک تکانسر کتگ۔ ضلع انتظامیہ ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءِ واستہ سستا بازار جتگ، بلے ایشی ءَ ابید مہلوک ءِ دلگرانی ہلاس نہ بوتگ۔ سستا بازار ءِ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ اِنت۔ اوستہ محمد ءَ رمضان المبارک ءَ گرانی نہادی ءَ مہلوک تکانسر کتگ۔ گران نہادی ءَ چیز بہا کنوک ءَ گران نہادی ءِ درستیں ریکارڈ پروشتگ ءُ بے روزگاریں مہلوک پیسر تکانسر کتگ، بلے رمضان ءِ ماہ ءَ اوستہ محمد ءِ مہلوک ءِ جنجال دوسری بوتگ۔ حیدرآباد ءَ رمضان المبارک ءِ ماہ ءَ آرت ءِ نیاد ءَ مزنیں کساس ءَ گیشی کنگ بوتگ۔ چکی ءِ سیرے آرت 136 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ 10 سیرے آرت ءِ پلک 1360 ءَ بہا بوگ ءَ اِنت۔ چریشی ءِ سبب ءَ رمضان ءِ ماہ ءَ مہلوک ءِ جنجال دوسری بوتگ۔ فیصل آباد ءَ بہار ءِ موسم بندات بوگ ءِ ہمراہی ءَ جشن بہار ءِ سئے روچی مراگشے بندات بوتگ۔ اے درگت ءَ جتائیں رنگاں ءُ پل ایر کنگ بوتگ ءُ مہلوک ءِ مزنیں کچے مراگش ءَ بہر زرتگ۔ ماشکیل ءَ طوفانی گواتانی سبب ءَ لین ءِ کھمبانی کپگ ءِ سبب ءَ لین سپلائی معطل اِنت۔ رمضان شریف ءِ نیکی ماہ ءَ ماشکیل شہر ءِ کساس 40 درسد دمگاں لین نہ بوگ ءِ سبب ءَ روچگدار جنجالانی آماچ اَنت۔ جیکب آباد ءِ تحصیل ٹھل ءَ کوہنیں دشمنی ءِ سبب ءَ تیرگواری ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ تھانہ آر ڈی 52 ءِ دمگ گوٹھ لکھمیر ءَ بروہی ءُ بروہی برادری ءِ مردمانی نیام ءَ کوہنیں دشمنی ءِ سبب ءَ عبدالغفار نامیں مردمے کشگ بوتگ۔ خادم بروہی ٹپی بوتگ، لاش ءُ ٹپی ٹھل اسپتال ءَ سر کنگ بوتگ۔ آبی گواجنانی بنجاہی وزیر خورشید شاہ ءَ گوشتگ کہ عمران خان ضمانت رسگ ءِ ریکارڈ جوڑ کتگ، عمران خان باز زوت ءَ انصاف ءِ کٹہرہ ءَ آرگ بیت۔